یار، ہر ٹائم منہ بݨائی رکھدے، کیا مسئلہ ہے؟ روزہ ڈھیر لڳا ہے۔ اصل تے کم ہے زیادہ۔ اچھا۔ ہاں، ݙو چار ݙینہاں دا کم ہے۔ کاشف ملاݨا، سامان چاوا یار، سامان تھوڑے نا۔ تیکوں سامان نہیں نظردا پیا۔ اے تھوڑا ہے یار، چاوا جیڑھا پر لکائی کھڑے نا، او چاوا اورا۔ اے کچے کن لکائی کھڑا، او ماما اُݙے چا شرم کیتا کرو، روٹی، افطاری اُݙے پٹھاݨاں وی کرے نا۔ روٹی دا خرچہ بچیندے وے بھئی، چلو افطاری دا سامان کھا کے روٹی دا خرچہ بچاؤں، ہیں؟ آ ونڄ، آ ونڄ، تیکوں روزہ ہے؟ روزہ کھولݨ دے یار، کھلی بند کری۔ دعا منگو یار۔ سنگت، روزہ کھول کے نوں ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ جی ہم کٹھے بہ ونڄ، جی ہم کٹھے۔ کیوں؟ تیݙے کٹھے ایݙے کیا ہے؟ مال مک ڳیا۔ کاشف ملاݨا، حیا کیتا کر۔ نہ، سلنڈر تے کھڑے ہی ڳیا۔ ٻیا محبتاں ونڈیسیں، توں ویڈیو لائک شیئر کیوں نہیں کریندا پیا؟ میں سبسکرائبر اپݨے چیک کیتے، بھنجاں کوں آکھا، میں یار ایکوں کرو۔ اے ساݙا بھرا ہے پیارا، مٹھی جھوک، آئی لو you مٹھی جھوک، جانو مس یو۔ محبتاں، محبتاں۔ وی آئی پی ویڈیو پہلے اگر تساں سبسکرائب ڈھیر کریسو نا، تہاکوں میں سمجھو ٻاہر دے ملکاں دیاں ویڈیو ݙکھیسوں۔ ہاں، سعودیہ، بالکل۔ دبئی، جیڑھے ساݙا 1000 سبسکرائبر پورا تھی ڳیا، دبئی ونڄݨے ملݨ۔ مزے مزے آلیاں ویڈیو تہاکوں ݙکھیسوں۔ باقی سنگت لو you تھی ڳیا، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ چینل۔